کؤنول، تا وار الینده جام می، تسبیحه ال اورما. نماز اهلینه اویما، اونلار ایله دورما، اوتورما. اییلیب سجده‌یه سالما فراغت تاجینی باشدان. بوزون سویو ایله راحت یوخوسون گؤزدن اوچورما. ساقین پامال اولارسان، بو ریا تک مسجده گیرمه. مگر ناچار گیرسن، اوندا منبر کیمی چوخ دورما. مؤذن ناله‌سین آلما قولاغا، دوشمه تشویشه. جهنم قاپیسین آچدیرما، واعظدن خبر سورما. جماعت ازدحامی مسجده سالمیش کدورتلر. کدورت اوزه لطف ائت، بیر کدورت سن هم آرتیرما. خطیبی سانما صادق، واعظین قولو ایله فعل ائتمه. امامی توتما عاقل، اختیارین اونا تاپشیرما. فضولی، بهره وئرمز طاعت ناقص، نه‌دیر جهدین؟ کرم قیل ذکر طاعت صورتینده، حددن آشیرما. سس: ماهرخ افرا.